وحيتي لجراح القلب المهموم اذنوب عليك وعاصفة المبسم طول النخيل الراوي البدر المتموم يا شطانة حال قلب المتحيطم مع طابة الكباد عفي على المخروم يا يا خد المشموم أسقيتيني بخمر رضا وسحر المبسم وخفيتيك الشمس غابت وسط غيوم وسقيتيني بالجفا سم على سم جرعتي لي هم عدا كل هموم حالي ما يخفاك راني نتألم جمرات هواك قلبي تقسم طفي نار هواك يا غاني تسوم يا لا نكتم فاض النور عليك وانا يا محروم يا جهلة العين يا جهلة العين والصاق مبرم صاقوا من الاكوان مولانا القيوم جسدك من ناسين بالنور ملقم في عين الحياة مدة كان يعوم راني مثل الطير مجروح معدم ما شفك حالي ولا خفتي من اللوم طالب فضل رضاك ماني شي مجرم يا قاسحة القلب فعلك فعل مشوم يا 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 تتنسم وغصانك محال مهبت بنسوم راه الدهر صعيب من تغاين دم يهتيها عالجي قلب المخروم كان بخلتي بالشفايا انا نهجم بسيوف المعنات والرمح المسموم يا ايه
ندامت القلب المسقوم. كان حطفتي برا شقفك يسلم، ما يصودك حمان ولا برد حسوم. فارقتك وقطعت منك أمالي، ماني باقي ليك نرجع ونقرر إلا القدرة حاكمتك عن جمالي. ربي قدر بيك سبحان القاهر، يا ما كشبر العز فيك الأمثالي، ما كشكي مثل وطني وطن الخر، الجزائر يا بلاد الجمالي. وطنك وطن الجهل والكفر ومنكر، يا سكانك تبعوا طريق الضلالي. ما نراش العز غيرك ودلالي. لله يا ريح الصباح حين تمر على الجزائر، عيد لها سؤالي. سلم على الأطلال البادي واحذر، يا سلم على وطن السهل والجبال. سلم على الجميع بناك تقصر، بلق شوقي الوطن حسب أقوالي. وطني وطن الخير والتاريخ يقر، وطن الغيرة والكرم والأفضال. العلم والديانة متنور، وطن الشجاعة وبر الكمال. جامع للخيرات وابن سبيل بخر، شاهد عن ما قالنا متعالي. اتغربت عليه والمولى قدر، يا نحباب طاح الغيم عليه تكثر الخير. يوم فراق احبابنا يا تهوي،
عليا سهل يا ربي نرجع لمجالي بنصر في الليالي ننظر ليه يفرق ما بين الحذر التالي لا بعد سحابات يغطوه وإذا غاب ضياء يتغير حالي يا مرسول يسير بجوابي وديه يتمكن بيد الضريفة وعنالي جيب أخبار الخير جيب أخبار الخير لي نكون نبيه والمار اللي بينا والرهالي قول الهوى علاش محبوبك تنسيه غيظة انا ظنيت ما كيش تسالي شفتي ذي المنام وفسرتي وعلمتي بالجاية قلتي هالي صح منامك بالوفاكي ما شفتي تفسير وما بي ضوقتيني مر لضاني نشتيه راني ضبط مرار من دون جيالي احلفتي يمين لي وفيتيه
قلتي لي مازال تشتاق خيالي. قداش المرسول لي شقيتيه يا ونفي، كرهوك الحسان بغضى عن جالي. يا ذي المرسم، يا ذي المرسم كانت الخدعة فيك، مسبوقة لنجال خلاتك خالي. مرسم والفي كيخ لو علاش نجيه، نتفكر ما فات يتقيطر حاليا. المرسم نبكيه، هل كوني Chasse aux hérons d'Eugène Fromentin, c'est un des plus célèbres tableaux orientalistes du musée Condé de Chantilly. Le duc d'Aumale, donateur de Chantilly à l'Institut, a beaucoup aimé la peinture orientaliste, qui est une des branches du mouvement romantique, notamment parce que Henri d'Orléans, duc d'Aumale, avait commencé sa carrière militaire en Algérie. Et c'est la raison pour laquelle, dans la galerie de peinture, aux côtés du tableau de Fromentin, se trouvent plusieurs tableaux de ce mouvement. Dans cette peinture, Fromentin nous représente une scène qui se situe en Algérie, et il représente donc les fauconniers arabes qui, avec donc leurs oiseaux de proie, vont lancer l'oiseau en direction donc d'un héron qui va être pris et ramené donc au chasseur. La fauconnerie, la volerie, comme on disait aussi, était un art, un mode de chasse qui se pratiquait en Europe occidentale, mais qui se pratique également dans les pays musulmans au XIXe siècle et qui est réservé aux nobles. Et donc toute la noblesse de ces personnages orientaux est représentée donc à travers de riches costumes colorés, chatoyants, qui sont ici figurés sur cette toile. Alors on peut s'étonner aussi en regardant ce paysage d'Algérie, pays où il fait traditionnellement très chaud, on le sait. Eh bien là, on trouve au contraire un paysage aquatique. Et ce n'était pas sans étonner d'ailleurs les critiques de Salon en 1865, lorsque Eugène Fromentin va exposer ce tableau au Salon d'art contemporain. On va lui reprocher de représenter dans ce tableau peut-être davantage le ciel de sa ville natale, de La Rochelle, que le ciel de l'Algérie, où pourtant il a vécu de longs mois, car Fromentin était également un écrivain. Et il s'est intéressé à l'Algérie, il a livré d'intéressants mémoires sur ce pays. Donc Fromentin, artiste romantique de la deuxième génération, artiste orientaliste, va s'intéresser à l'Algérie et va le dépeindre donc dans un des plus beaux tableaux que nous éléguait le duc d'Aumale.